ويلك الرياضة سولو سولو على صوت دوال واح أصو مجران والله ويلك الرياضة حاكو رياضة هذه الرياضة أو أيمن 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 جيبه هو أوكي ولا لو واحد كلام هاي فين فين أو أمضي أمضي أو ويل كده ما هف وقاعد على هاي نجم أقول عايز أفتح غير فرتي أنا دي دولا فرتي ده دي جدا عاود ما يعني كوا ساحرنا هل قفا انا قمعنا ارنا بس ايمن كبوا ساحرنا كاكو هردد معركة أكو سسابة والله بالله تلا أنا هاس معان إذي خاص أوكي هاس داكو قال هاس لي مرسل أدي ها ها أتوقع بيستد أوكي كوكي هاي هو عطاني قرح دا سالة إذا عط معان بدنا إلا كسي يو قرحي هي بد أوكي هاس داكو قال أوكي سو نفوس الأدوية با يا وحن وحن لالو نبض لالا وذاكو من عالم لاواري من نغلية كالك على طا ناريو كدران لالو مركو نويدو كاكلو نبار ويو حليسو انتو نبضي جلين عدكاك سيدو ومعان بداية أدنى ساسة أخرى بداية انتا ما شاء الله أوكي أدو عكارة ومركة جيرارة لا إله أوكي مركة جيرارة وإنا للك الدنسة دا أوكي دخل دخل أوكي يلا أنا حسن أوكل مي ما فهمت ميس دد بالي لا لكن أدو مجدد فقالوش أدو يحتاج مقدا بخال لو وعلى متقنا لو إن استجع الميز دا ونكرت سمعت أوكي أوكي جرب واي ويل بقى متك نجي استجعلك وزائد كوي هاي أما أو كوب ذي هاي متك سام واحد إيه كرمك أو ده وكوكو فيري ما بهيتهم أدم كوجي لام
أبود بعد نحقق أكثر الجغرة جوينا آه إلك إلك الدقري إسكو ميدا أنا هاي إلا ماشي إلما إسكو أقع للربناي أي أوكي هاي حرت أنا ما إيجي داو من أنا كومدي المهدي أو زيادة هاي لكن لو marka ku gaararay waxa raba in dhaha ina isku qabato in dhaha ku qoraxdo badan saas marka isku qabato markaas uu ku gaaray waxa la bojer taan aanay mis bojena ay runti uu ku gaararay way qof loo gaarar wa istaasha quruxdu baad ka sameysan suma way sida atar ko kala sida atar ko kala aw arfaysa am sida barfuun ko kala marka adiga marka soo okay af Soomaali inkastoo saas aku fiicneen hay gaarar gaaban ay okay okay horta iga ho la la dibic jacayl kaaga timid qalbi wanaagsan okay oo so suurada xuraakiyo suubana warkiisa ku ku sooray gaaliso suuruddaad qurxoon saantaada haboon timahaaga salaaxan dhexdaada qiyaasan waa ideeqda ee caanshaqa ila wadaag macanteedi intaas kulu aan rabo ila kuwa keen may intaas yara oo yar wilibo intaasna waxay ugu dhalatay markaa indhahaagii indhahayga isku dhaa intaas yar markaasa soo elifay mafan ما شاء الله ما شاء الله ما شاء الله إلهي حفظه مركو حاقول إلى قروحي قراشي إلهي حكو حفظه إلهي حكو بركيو ما إلهنا كا إلى علي وحي حماتا مفاد إن شاء الله ولا مركا نفر كان يكون مخروح بتنيت نفر كا إسكي إلى علي أوكي بايد الله خروح ذو جبنا خروح ذو بدن نفر ملوغو تلقلين عادي كبدا بو marka waxaan idii lahayd dhafarka iskii laale dhafarku waa cudur yil maasha la quruxda dhamo ii diidin oo lay amaan been badan oo jiraan ma quruxda waxa la dhama taqana heebad aan la ku siiyay heebad kala dondonis isku mid ma marka quruxda marka waxa u dhalat weeye ee waxaan kugu dhihla iga waan ee ma taqana tay hooyada ku dhash marka tu ka dhunko waxa ku leedahay hooy waa maasanta quruxda adiga ka keenay iyo xishoodkan shaakir hay xasdi gabadha runta u sheegaa gabar walaash qofki binaadiga walaalka lama xasdo waay gabadhan waxay tahay kali un aan dhahay wax kale ma dhihin waay suuruddeeda qurxun saanteeda haboon timaheeda jilaaqsan marka waa qalanjo isku qalanjo isku dhuuq ma qalanjo dhaxyar isku dhuuq ah ma fahmin shaakir aadan gabar saa aroos weesi shaakir ah wagaalo kaftama shaakir aadan gabar qalanjo aroos weesi ay malo haba oo amaanta ay gudbadeen caaw mustaaxnaay soo dhaw caaw ina soo jeed marta caaw dhama soo jeed ma ina soo jeed nay waxa la ma taqana quruux al ku dhaliyo quruux kala doon doonis isku mid maal marka quruuxdan waxa u dhalad waa hadda iska raadi saxta ma ka baba isma waxa u dhalad waa hadda bentid u maleenaysna waxa ku qancis isma ku sheega gacantaada ma aragtay wajiga ku aadi waxa ka soo bixiso gabar aad iyo aad u qurux badan ruuxu lacayn ah waa ma santa asxaabt kale na jaan si asxaabt kale waan salaamay haweenkani wacnaado khair iyo caafimaad ani rajeynaa marka waa kasii dhaca marka khair ani rajeey ninka fataala ahaa meesha ka hadlaa waa aniga marka khair khair ani rajeey bye bye haween wanaagsan هاي ابو ان شاء الله خير وفرصه اوكي حبيبي ونكس باي باي السلام عليكم السلام عليكم والله مغلا ارتم والله مغلا عدكم عدكم يسو غارا
شكرا والله سيروح وسع على عرفته اي يا بدي يقول لنا على سوق بتاع على سوق بتاع نكواي عرفته مركا الدالة سوق بتين حد عقبت سوق انت عقبتونا يا عقبوا ازجر هذا سوق اوكي عرفت شاكري يعني عرفت معارضة انك ايه انا شاكري نفسي اسع ترتمانته اي يا شاكر لا عد قليوا وجدي نورت شاكر هنا نورت فرض سي نورت ورا نورت انا نورت كودي نورت وحي كدا غوخا نورت يا شاكر ما عرض من وي اسوق من يعني ها مركا نورت ويلكا نورت نلكا دنسنا دا غيره لا سمي وحا سمي نورت دهاي ماركينو ايه نورت انا ما عرسنا كودي waaqum arsana meesha horta inoo nalka dansada ma aheyn horta inoo geeraarka oo sameeyeen horta geeraar jirmoob aha horta waa ka soo jeeda horta mucaarada ku aha horta inoo horta gabar Soomaaliyeed horta dhabarkeeda oo sheego ya oo timaheed oo sheego meesha waxa horta waxa ma aha horta wax wanaagsan ma aha horta ani ahaan hay aadaa wul geeda Soomaali kirim xanda aadna soo jeeda ha waxa la leeyahay aniga shaakir waxay taas horta amaan ma naqata laakiin amaan way jirtaa gabar oo la amaano laakiin inaan gabar dhabarkeedo dhuuman iyo maheeda oo yaa ina horta waxa amaan horta ila ma horta yaa waa yar raayso dadka yaa marka horta horta intaas aan rabaa horta inaad ii sheegay horta waan shaqeynayaa koodi horta waan ma tan tiina saaxiibtiida horta ku xilinaa nimca horta nimca adiga ma wax gabadha gala horta bagaa askala horta aan ka hadlay aragti nimca tan waa tan ee waan ka tan askala intaas أنا قلت أحد كذا هاي إيوان إيوان مستغانة كذا إيوان ما أصلاً شيء مستغانة. جو كنا تكلم بس على وش نورتا إن سلامو برانو سكحير دانو يا أرتى إنك وا أرتى إلى مسعتي لك أنا وأرتى وإذا لا سعلا كوري. هاي. يا. أسعبتها ولا. يا. اسم الله صحيح. مركا. وأنا شقينو يا وإن سلامة. ايه شاكر على المعارضة يا ايه من المعارضة كوي موبايل وحشره ور انا قلت واحد كما قال لك الكودي وشقير يا مشغول صنع كودي لكن شاكر شاكر على سي شاكر وانا اذن سلامة هاي اوكي ان شاء الله والله شكرا لك ايه ما سنتي احمد مولي كما هو هرجه دغنا ايه انت غير شكله ايمن هو تعبان او ايمن مهدنا قال ايمن معرض احمد مولي يا تاجر سهل احمد مولي انا كو غرير يا تاجر سهل اروينو بلو في السماء قال ايمن اوكي خليك من بتجي صدق كان ما في شيء كان arka xayo wasi dhina wasa xayna waxaan maabdii isbalo macaarada dhinaca oo furdaan ma hayso xayra ugu dhinaca ma salaama yaa kala soo qabana halka fa soo qabana inay u boodo kala soo xayna halka fa soo qabana inay soo qabana farta saa xaqiiqil soo qabana laakiin qofka soo qabana waa inuu heesta waxa yaa kan ganacsan
أساسا أحسن صوت أفضل كمان هو مجهول خاص ما هي أفضل صوت أفضل إكسلنسي يعني هي قرن ده فهو في صوت أفضل إكسلنسي يعني أحمد توقف هلا فوق يقدم أحمد دي توقف اكتب ولا أحمد توقف ولا أحمد من السوق غير أنا قاعد والله تلفون أنا قدم أحمد ما طلب السوق أنا تلفون قدم أقول إلا إذا إذا معارض فيها بيني عبد مين جيسون أبي أحمد ها أحمد على السوق أحمد يقول السوق بل هي أحمد يقول يا كهلا بس أحمد يقول في الجعل هندي أحمد يقول يا جعل هندي كان سوق أحمد وات ورا أحمد تليفون فوق في الجرام مثلا احنا القوة معي تلفون خوصو ترى ما كان اقول لنا هدوق هدوق وانا خلاص يعني هو بيجي يقرا نقول له ايش احنا قطع وقطع ولا انا مش سوق قديم التليفون تعني هاي مكان كويس ساحنا هنا هو على عشرة خير بغنى جديد إن أحمد يلا قطوة قبحة أمرين شوف لي طيب ساحنا هنا أبيض بس وزلين خير هذا الجيل من ورا اليوم دوس انا هسه انا دي صوص بعد اوما انها دي عبي صوص انا خلاص مرتاح لها هاي دي صوص ولا احمد ولي قالوا صفر دي حقوق على خط يا حتى لو صفر انا دير بتاع ايه من هو ساحني ناخذ طلب صفر انا خلاص باي واستحي انه بدا انا كان هذا أحمد كان فوق تاكرير من نوم يا ولد تاكرير ولد مش كده دازنا حبيك لمر كان يال ناس لك تجروي وصفة دي لكن لمر ما كان لو بصوت دي الشاكر لو قيل انا بصوت دي الشاكر مركة غير بضنا اجريتين هنا احمد ولي احمد ولي صاحبه خير طبعا خير طبعا انت لك هاي هل لسه اكل انا كنت ايدي ما هاي ما احنا ايدي ما قبل ما كنت ما هاي هل لسه اكل هل لسه اكل قالوا قالوا درام ساعتين كان لازم ذاكروا لو قال انا بس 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 انت ما هاي لا
لكن عادة ما في مشكلة إذا صدق وقضون إن شاء الله خير بغن أدير دين نتحط باي واضحنا مسار هذا الخط من الجديد ما عطاه غلوق من يكون صغير مثلا انت قد تلقى ولاك انت قد تلقى الحمد لله على الغير مرقب حالة خير بضن أجري الدين خير لا علي يا دواي مهمت لأكس لعبك جمال ما رح جمال هاي أمر أبو حبيب نكسن باي باي أوكي نوكي السلام مالك وابت قرود لويسين وإيك ناصل من شاكر أحمد ولي هذا قلبي قال سافي وإسكيم فات وأسك عايز تطلع كان قلبي قال إسك نظيف وايو مرتي قاعد عايز أنا وقوي سلام فات ومرقر وسكفت مال صفود يا معلش ولا شاكر وكار لوق لوق ما كان يقول لوق مسجك مسجك كان مسجك صق الله سوى كون لوق راع شاكر لوق مسجك كون يس يس واصل عنا هو قف صار صوق ليا يا ولد تغنى قف أنا أقول سفيت من إيش يس منو اللي يا واقف قف صنع بكر بكر بكره ما تجيب مدير صاحبه بكره كم يا كيف بكره انا كيف يا سكي بكره عدي ابو سلامة يا نو يتس او بكر عدها ورا بكر عد امتى قاعد امرين لكن انا بوقف قاعد فهمت يا هذا الله يشيب واصوح زوست ما قاعد وهي هورا نسكي انتو بيسي قولي يا اوكي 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 اصحاب بخير بدنا ادرجيننا شاكر اذاك سهر مر محمود ومحمود جمال اذيك هور مر لوق وهور مر لوق ما اقاني ويري لوق وهور مر ادي مروه شاكر اناك سهر مر لوق اسمه ماكر قال علي احمد ولي اللي باح ها جوق ماشي انا كوفك اللوق ما كري احمد ولي اللي باح وين فاتن مركا يو ايدي ليتن لوق كوفك ما كري احمد ولي جوق ما شاء الله سيدي وكلا سيدي وكلا شاكر يرى إنه لو أنت إنه لو درت هذا إنه لو حين إلهي كانت عفو إنه لو أنت إنه لو درت شاكر يرى
محمود جمال اوكي ورا الكاس كسيحو ويلك الرياضه ملوك سوقتها ملوك سوقتها فرت تاعو لا كدي هسه ملوك سوقونا او هسه امان الشيريس سعب البطة لا ضايح والله بلبض محالهما في كم بطة كيفه نوع أنا كنا والله العظيم ونوع ما مضل ضل عنجرنا فهمت ها صح يا أحمد دول واقعين سدوا حالنا فهمت ما جعنا هذا لو سوقنا أسكوم كل صارة مركز صار صعيت ما صدق فرتن ضن بروسا ما يقوتنا على غلط صار بروسا هذا إذا صيرتك بشوس كان بلوك صار حليمة لا موضوع فرد ده حليمة البلوك صار باسترد هو يضع يقاش كل شوص او بيحيك لو عيتم اهلا بيحيك لو عيتم اهلا افلاق هدد عيب وقلا افلاق هدد انا وقوقة بيس انا انا قفكي وج وينكس النوين ماذا انا قوا وج وينكس انا قلو باشا انا كي حما اي ماذا حما تاقلو قلو انا انا مقرتين وحكا لو عيتم اهلا قرادي بيحيك لو عيتم اهلا بلوك اللي صار خلدين كور واحد كلا عيتم اسوق بلو غار صار وحي كلا عيتم اعان يس يس قفكي عيتم قفكي عيتم اعان بلو غار صار اذا بلو يلا اذا والادمنا ساحب سيد الله يدل بلو غار مفاد يا وطس يا وطس هذيك الصوحة كان مركز صوحة انت تقهس قاعدة مركز الوهسة مش اقف كل سيجي هسة ومعلاك صوحة هضلا صوحة هضلا هو تمركز هو رأيه هس قادة كده بها هس لغو قادة مفانت ويلك الرئيض محتاج كبس
هدول عاو ولا عاتمس بلاو وهم صارن فانت لكن أدي وحوا قلبي قاعد أستنى ضيف أنا قاعد مو عاتم أشتري مدود وكلمتي وما قاعد نقعد بقرنا آه يمكن ريدة صح وأبو مو فانتي عاي ما ترت عاي نحما وعاي وعاي مفيان لكن ده كقر إيري كدرة سما ذا يعني عيني لين يكو عينا سما وهي أم الله يا مرق أنا إنه أفكن وولد أفكن وعينا إن كيس كلام نقول وأنا كعيا بونا والله هذا عيا الله يعني صوم ما لمح في عيا بركم مدير لكن مدن دون عيا أعمل دولي أي قدر فكرت مرة والله الفلسطيني محمد صغوله شاهد ومكس أمس أمس عكا أقدر أقول علي لو وسي بحينا وسي جيف تقينا وإنه عاو عاو أكسو كأنا مخرب دي مانا معيشا هل كان أكسدن تاي عباس بوطا على كي كشدن تاي وا فيسبوك نال إجري أنا أنت بحينا أهو والله جرى بي أنت عرف هذا كان أنا كوما غلا أوكي لكن مش صحقي رقف عيتما عنك وناك وهم بدري نيكان الله قف عيتما وناك وبدري خواه سوماري سكر سوماري سيدي ذو ماركن وقفك واني سوماري ده الله وعيبان الغاف حما مفيعن ده ماركن واسكي ضرام فيه ذاك مركع عيب والله وقال حرام أنا ماركن وقاوة حوقان كي عيتما إنا نعيتنا بلونا وضرم نو راجين عين وراجينو سوماري ده ريب عيتم دخانا أفر بوجي ويما لو غابلا أنا يقلوق أبا لوق ما كويس كرا لكن انت لفاق عبسنا ويل كريدة عادي وأبو الله يركضن السوق إيه هس داعب سنة يا حافظينا جونا مقدش عدي حافظ الجنجل من الله أبا شالو نانو أحمدولي أقول قال أحمدولي أحمدولي وعكيري عبتو يا طايق ويل كريدة حنفهم عبتو وكريم فهم مرك ويل كان وحول بو اسكا عايا سوقب كلا عنق ما قونا قصي كي قونا عمود ما مسقونا مرك كي هات صوت افرق دكون قدا يمانو دكون قبضو ابو دكون قبضو في عقل مرتو ماشي بجوغا ويدلنا سوقب صوت افرق اسكي قوني لكن انا صوت افرق عنق مالك المتوب صح سوقب هالمر عم بواسي سهلين لكن احمودي سوقب كلا احمودولي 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 سوقب احمودولي احمودولي شعترين ساروا بلا هذا كركم دول هلو فرتم اللي مقلع والو مقلع تليفونك مر لبا مر استحد انه نجيب مر والو مقلع ولي شريط كيدي كما كان المقطع لير كيد السنه أهدب مع السلامة لأنك لا حناقان خيارت هلا يسبرتو تظهر الله أنا وعلك هذا أو ويلك الرياضة يكون قرطة هاي أنا واحد بفهمه بيلي بقى تويت هذا شيء كذا سوى الرياضة ريو معنا تعيب كرر الله هذا قاها هذا ما يعفي عن فيسبوك هكو سميستو قلت جي سنة هكو سميستو قفل بحاو عايسة أنا وقريا قفل بحاو عايسة عايزة نحاجة بحضار قول بحضار قفل بمعارك لو بدين goodbye way salaama mana ma qashaa horta way ina kulan dambaa xis tibo mana ma qashaa dibta ka qaba ay okay okay ahmed wili inena iska seexo ka caanayso cabtaacto dhayn iska daa marka wasi saaxna walaalay oo mahmud jamal xaalaga soo qoray dukaanka gatoysa walaalo يا أخي سوق كقهوة بسوق وسوق ولا
نتكلم لعبي وحسابي سلو عايز انا تلفوني سو سميسان سو قو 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 مالا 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 واو صو نغض ميشا ياد براد ياد براد واو صو نغض عايدة او صو نغض أنا أنا مشوا وانا اوقع عليك والله ما قلي يا اخي ما مقشع ولا لا ما مقشع اول كان جه طالب انا وحير على دلغاته وحير اها 60 درهم قول جد لا خروج يا اخو انا وحي سافر ما نخدمه اور ليف ما هنا راح يرد لغاتها راح انقرع يا شحيا قرع يا راتي انا ما ادري وش قصه معانا لا لا كبر يا براد كويك ودون كنتو تري يا وحير وحير قف وحده ما ادري هل قفز اي تايون او افرح بسكريت سيا بس كبعدي وحاك جفره وامجا ضد ما عارفه اسم ام كيسا هاي والله كيسا هاي سوا نفس ونوفين ويك يا انا سعبا كواي ستالوير صوري وحاك جفره وامجا وحاك ارك ميشا جبدو عايتم هاي ولا عايتم هاي اركي وحاك يس براد جيبلي بلوغ على الصار جيبلي بلوغ على الصار من اركيز يا اس ايدرن دي هو من ايدنا احمد بيقول لا كويس ادي صوت يا سوري مان احمد بيقول لا كويس صوت ايمن أعملوا حاترين أرتع أعملوا أغانوا ملي فير أعملوا أرتع أغانوا ملي لكن أعملوا حاترين ويل قلبي جيس نظيف هو يا ترين مسكعي جيس نظيف تاي واسكعي تما لك وحاس وحا وغانا يا مانا ترين صح إيه دوتك لو عاي تما يا سوقل أرتو حاليا أرتو ويحي إذي عاي ماركينو يورتي يكادبان أرتو مرول بورتي يكادبان oo harto qof qof caynaa horto waxaal raago horto markii hadal oo afkaaga qasoo baxay harto mar uu ina harto ay ku soo xisaabtantay wixii kaaga iman kara raamugta marka dadkan horto waxaan leeyahay dadka caynaayo horto mar walba horto xisaabtamo horto qofka marka caayhiisiin maxaa ku caayhiisiin horto ku xisaabtamo horto qofka maxay ka galabtay maxayse wixii sameeyayso qof horto adiga kuma saarna moogta ee horta inaan horta midin kaga jeegno horta wax xumaana midin kaga jeegno horta marka aanu waxa la yaabana horta waxa cayda keenaa wala yaabana Soomaa qof in ku cayisi idi markin ya idi ku qof wax ka sheegaysiin idi markin Facebook badana waxa lagu bartay hadii live la soo galo in qof lagu caayo qof lagu dafo ya ha marka walaa hor dadka dadku way bukaanay horta ee ala xanuunay qabaane kiniini oo paracetamol horta hala soo siiyo ala xanuun hala soo siiyo ya kiniini paracetamol waxa loo cunaa moogta qofka madax xanuunaa loo cunaa moogta madax xanuunka loo cunaa aniga waxa leeyahay caloosha aanu weeyse paracetamol kiniini ah soo cunaana وحا وحا
الحمد لله هذا مين لا جوجا سوما مين الاسبوع اللي وجرى لك الحمد لله هذا مين لا جوجا جوجا دكنا اه اركا اصل كاين المقدشة وانا اسعد دقنين وماشي هذا الشيء قلت لنا يا اخي صح أنا قلت قاعد إذا كان حسي سيري أنا كرر مقدش من هنا تاني هاي سير هيران أنا كرر هيران هيران والله بلي لكن هيران ما جوكتنا أملاه سيد عربي جوكتنا أملاه ساد أركا هذا سعود عربي نشوفنا وكا وكا سما هاي مرجع وحاله هاي أرتا برشونا كسر أرتا مش هسه جوا أنا جمال عليه ده مش هسه جوا ها كيف تونا جوا دالا فاكسي جوا حاكسي جوا رز دالا كسي جوا حافظين حتى رز دالا إلا رز دالا يبيفه صح مرجع هوش هذي صعتو بشارة كاس على أصحاب ثالث برتو إيه ويحي حماها وضانا ماركينو ماشا هي اسم سوكي لنا ليلة عرضا انت حماها وضا ماركينو بلوغ يا قانو في حماها وضا انت حماها وضا شنقو فاق دي فيرساز وفيري شنقو فاق دي فيرساز طوان قفلا انفي وحا هرت ان لو مشغولة ما عرضا قفك ماشا ان شاك الله وماذا لا شاكيو لكالاتهو هاي مرجع إن أرتو لو مشغول مع عشان قف هذا في سفر قف لا إن في سفر ما أرتو مرجع وحلا عدد كذا أرتو مشغول كداية يا دكت أقلب والله ما يصير إنت إيه أرتو أقلب ما أقلب والله ما يصير عايز ما نست أقلب والله صح مرجع وحلا برشونا كلا وقف لا كوف الدين يعني هدانا النوع الدنيا وحاجة عند بقى نرسي قاس هان أول مرجع مصا اجتمع شيء مصانات جبدا انا السلام كان مصانات جبدا انا السلام انا صاحب انا صاحب يلا جبدا انت صح انا اسكل بوجو انا مرت صاحب ده التليفون فين هو اسكت في يوم انا اسكت لي لا كانك فوق لما خليت كان صح وكفر مركا اوش هادين ساعته برشو ناكسن اش ذا جوا لوقنا لوقا عكسو هذا النورتا هادالي هادالي مع اركاي شاكر شاكر اوفق بكاي اركاي يا الان بركي سؤال سؤال يتعرف شاكر نن او عبصايا ما لوق دن ما قانو اتفجرت شاكر صح فيري فرصة شاكر وكلا واتا لوق دن ما قانو اتفجرت شاكر وعكوتا قرسنا ميشا واحد ما قرصنا اي قف عمرك قف كلا او امبا او حسا ولا ودو امبا او شيكيلو ودو ماركيلو ها مرول بو خو اسكي قريا قف كلا ان نفهمو اسكي قريا صح لكن شاكر نمبركيس ان سو دغه واكنا ودا نمبركي غان صح ها منك شاكر انه واحد او قرصنا انه شيغ با ها شاكر شاكر هدا و نو هي تخسر لكن ليه هدا شاكر ما أنا هذا أنا هسمه هاي في الهرة هسمي أرت إنك سواء عندك استمر كنوا أنا أرت حافظ السنة مر كنوا لكن اسمه في عند أرت أو ما هاي أرت اسمه قابل يا وراه أي من أخوذي نوع بتوه حوشيقوا حوشيقوا تكسي يا سعيد في سو افريكا جوجنا او شيغارتاسي اوكي اوبر عندك الرياضه انت وين الرياضه ما وين الرياضه لوق السوق سوق السوق لوق قاعده الغو ما دونا مرجع وحا هورتا مرول هورتا وحا دحق وحد هيس او نينك قاعده ما قانين هذا دعك يصير لكن انا هورتا عدهان ام قاعده لكن الرياضه اي حبارسنت اي حبارسنت اي دي شيغ دوا مرجع تعبت انا لو داك دغيست مرجع هسا هرتو هسا هذا سعد هرتو هسا جرما هسي هور ماركينو مركي جوار هس سوق هذا أو لوسمي وابن أسمي ماركينو أم بويل أو هس لوسمي هس إلا بلا إلا دما ذا لا ذا هس مركي جعلت هاي أم به هس واحد هاي هس مركي هوس على جسوب بلا إلا إيو
وحالو قينا ماشي كل ما يسأل قينا صح صح لكن هسا هاد أبانا إسوبيان أم بدفش إسوبيان ماركينه أول قاضي هسا وحوالي لي بس أو هل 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 من لك هاد لاي وحارك هسا هس أو وحالي حاله أو وحكب لا ويس نكتب لاوتو جب إكاي سالك حبلك وألك غفلك وإكاي هسا فنانا هسا قال هرك أسيق أسيق لي سو قال جواب مو هاي مركا هسا تنادى أو ما قال نك قال لكن مرة البارق استعدى حوليها محي دنت عيشة ويلو قاضي يستمر لها يو دنت دتكون الضغن مودة يعني في رياح محي دنت عيشة ويلو دول قاضي يستمر لها يو دتكون الضغن مودة يعني هذا بيجي قال لي إذا ويل في عن ونظيفة هنا دنت عيشة ودول قاضي يستمر له هذا هيس ودغمته او هذا اد دغيستان او هذا سنادودا دنبو لا قاد شيغبو ما ارغتين وي سبحان الله ري ولا ما هيس هيس قطر وي جيران لكن هيسي هور ما غارايان مسنا فاهم مسنا فاهم والله اوكي مكاي مغيشو جبارو مغيشو امو جمالو خير خرجينا ولالكي مثلا جبدا انا هيس لغو سبو انا يلو قادو سا جبادي ولك خير بنا جبادي روح روح محي غيرتا مصو هيسا اي غيرتا سودوا سوقات هلا حبا لي وودف وعليكم السلام هلا حبا لي وودف يا عادين مين تنسوا هل هيك لو وودف انا انا واجعلالها ان لي وودف هيس درين لنا ان لي وودف ساجعلالها انا هيسا ودنيا كيلا ارتو يوسف هيسا ودنيا كيلا ور ايمن او فايس ايمن اي من حروه شبك ما كجرا دوله يا شبك ما كجرا شبك ما كجرا فيري انا ارتا فيري ارتا رونتا ورا موغتا اي ارتا انا ساوث افريكا جوغا ساوث افريكا انا ارتا ماشا تصارتا نغول متاع راحانا ومتاع دكتا مركي دالحيس كيو اهلان اسطنبول ايو اهلان ماركينو انا كصوماليا دالحيس وسو ادنا ارتا لحظة بلو صوماليا دالحيس وسو ادنا ما شاء الله ودك هذا هو المال خايف كان ماك في يوروب قال اي وحا صدك هذا هو مارك هو حوا فيري مارك هو حوا انا قلت لبا قف اكو شقينا صوت افريكو دن قف ولبا دكان ولبا لبا قف لا شقيا مارك انا قفك ادم شقاده صارنين سنه هرت سوشيال ميديا او شكيسا او هادشا اسعبت لا شكيستا قف لما دير صورته كلغيده ميل جيف صارته والله واي بو خيره كرجينا ويل كان عليه سوق قد او هسه اللي قادر واوي هسه لو قال سومد هنا دغه مي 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 هذيك مي دير لا هسه قادر بكود على سوق بنايا انا قلت انت فيري انا الحب ان هو دفته ورده اي هذيك مو هي سند هسه هو قال قف مركو هسه هسه لو قادم انا فيري انا هسه ما هايو فرونت على واي دي شي موقتا اوكي انا كان هي اسمها انه مرك هبين تبانو بلن ان شاء الله اوكي قرا كرتين اوكي هاي وما تنتين ورته بقول كيو بقول اسحابتي ذاتين ولا لي الهي دي كو اما سدك وي غير سوماري دو صوت افك جو الهي كو اما سدك صوت افك مر جامع الهي عدو هذه كقف امين ارت اساس والله والله صوت افك خف مرك جو واخ مخا والله ارت صوت افك صوت افك صح واي امين ارت الهي انا امان صوت افك واه ارت لازم انا حريص ارت وحنا حريص متعلق والله الا عدو هذه ثقف ان شاء الله شقاء وفتن الا عدو هذه ساس واي اما سنتين بقول كيو بقول خوشا ساعته يا ارمر وعن اي باشا لكن قول درما وعاد قول درما كي اذا عاي ماركينو والله
midkii idii caaymaar kino qofkii idii caaymaar kino wallaahi yaa loo jawaabin markaas wuxuu dareemaa horta qofkii in horta oo caaytamaayo horta inaan loo soo jeedin aanna horta war laga heenin aan la maqleynin laga saayo markaas markuu ogaayo wallahi asaa iska dhaafayo laakiin markii lala hadla maarkino oo lala caaytamo wallahi wuxuu isleeyahay ya meesha xifaaltana ka socda hoosaa isku dhigin kore isku qaad caayada wada oo isleeyahay laakiin danta waxay ku jirtaa in horta shib laga dhaho la dareensiiyo asiga horta inaan loo soo jeedin horta hay abu khayr alla ku soo amaasata khayr furiteena oke hay maasantii maasantii qolki ore ayman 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 fodod joogya halo wiil kareedo halo ay soo yahay halo setin kareedo ha min maqashin baa ku maqalnaa soo dhawo ma haysta xaaladaad ka war ma sha Allah aadan u dhawaa walaashay ma jecla inaan soo galo laakiin adiga madaxaaga u soo galay qofkii la hadlaysa sax maasha Allah soo dhow reeno marka waa dhawaa maasha Allah sharafi aadan u mahadsanta asaxaabtu magdu marna ku dhawayba baanti yaa wallaahi tana mugdiga waa dib igu eego marka walaashay xoo yar inaan hees ugu dhuftaan jacleyn baad inaan ku sii daahmo jacleyn marka hees yar aan qac ugu siinaa adigana waxaan kaa codsanaa sidoo kale inaad hees igu dhufto codsa hay hay ishaadeenu kulana ertado kadda ayo atkalo gaafsi yahay garida ya ana iska cad gaabano ishaadeenu kulana ertado kadda ayo awa dalad ina tahay indigiga geli keena xasankii rikta isa saara wala canab lamudi imri iyo wadmooye dumar kale maxaashaq wain salaam amarka okay saaxiib aad ii ugu dhufay saasan ka rajeynaya haystaa ugu dhufay ayuu ugu dhufay